نمبر 2 مرکبات الف لام لام الف جیم الف لام الف میم الف لام الف با الف لام الف لام جیم لام الف لام با لام الف با لام با کاف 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 با کاف تا کاف الف با کاف تا تا کاف تا با تا ثا نون یا با الف تا الف ثا الف نون الف یا الف با سین نون سین تا سین فا سین تا جیم تا حا